اڑے پکوڑا سموسہ لتے بیار کو توکا۔ اور ڈیو پیپسی آو تو لوٹائیں گو۔ ہاں جگر۔ ہاں ہلکا۔ وش برابر ایں۔ ما اتکگاں، من گو پکوڑا والا کرا پکوڑا ہی وریں۔ آؤ گاراں تو زانا ورے۔ چی بیاریں گو تئی واسطہ؟ ایک سمبوسہ، رول، پکوڑا، ہمیں چیزاں۔ ایک دگہ۔ چپس ہستی ہو۔ چپس وہ ترا بنا، چپس ہستی روتا جانے من۔ دگہ ہلکا گارا۔ دگہ تئی دعائیں۔ کارینگو۔ بس دگہ چیز نہ لوٹے نا۔ انشاءاللہ من کائیں نو 5 منٹ توکا من کائیں انشاءاللہ۔ شر ما آو تو کئی وڑ ترا مس کال دیتے۔ تو ہما پسیل کرا بیاو۔ اے نہ دیر نہ کی۔ وش گارا۔ اوکے جان من اوکے۔ مردم مس کال بدنتی کہ گرمی ہوں۔ تو کار۔ بزگاراں۔ گوار وتی دزگوار ہوں بدے گو آؤ۔ گڑا پدا من کدی ملے گو؟ شر کراں۔ وشیں۔ اماں۔ او اماں۔ آ، چی؟ تو بلے چے پٹ سرا رول مر تو کا چے چارے تو؟ ما ہمے چیزے چار من ناشتہ بیار گو اماں۔ انو 1 بجے سبار کنے ناشتہ ٹیم بیگا انو۔ سجے شپ تو پیکج ہے۔ دوش ما شپ 4 بجے پاد کے ما آپ وریں۔ تئی سر تئی موبائل لیٹ کو روکیں۔ سجے شپ تو پیکج ہے۔ کو پیکج لین یا سجے شپ لین نیستی۔ لین نو لین پیکج بانگوا کا تو شی واپسی گڑے ایٹی میں مرد پاد کے نا۔ تئی پیکج کو تو مار گپ چلا دور دے، اخبار تو گنتا تو سرو کنا گھر پاتے تو۔ سرو کو چی مت چپ چلا دور دے۔ تو سجے شپ پیکج ہے۔ چی کلگا زانا؟ یہ کہ ہڈا پروشی نو سر اوشت کہتے۔ ما نزانیں اما شما چونیں مردم۔ چونیں دگہ مارا تو پیکج بے؟ ارے کجا دوست زیتا؟ بیچا اخبار ترا سمجھائے نہ سمجھے تو نہ سمجھے۔ اللہ سر خیر وہ بگتے گا۔ پیکج بوتو۔ چائے بیار۔ خیال جوڑے ڈڈے برابر ہے۔ شر باڈی مکس است۔ باڈی مکس است ہو۔ ہاں۔ مارے پیش در رکھے۔ ہلو۔ چال گاراں؟ برابر ہیں۔ دگہ ہلکاں؟ ما اتکا دکان ءَ اسپرے زورگا۔ آؤ۔ من وتی گا۔ تو گرمی ہیدی مردم۔ ہاں؟ چپل ہستے آؤ۔ چیچو نمبر بہ باں؟ او، مرچی تئی پاد ترقی کتا وا۔ آؤ۔ تو بارے من شر جوڑے چپل بدے، شر من کارینگو آؤ۔ شر، شر، شر۔ شر قیمتی جوڑے چپل بدے۔ قیمتی ہاں؟ بچا مارا پدا کلاگ مگی۔ اے ترا کلاگ چیش تو پادا کن ترا گڑا چونے انعام ترا داں۔ او، شن قیمت چی چکے؟ شن 1000 ہیں۔ 1000 ہیں؟ تو کم بیٹھک گو نا۔ تئی ٹائم نہیں۔ آؤ۔ آؤ۔ دیکھے ڈول درتری چپل ہمیشہ ڈول درتری بہ باں۔ ہاں۔ چہ پادے دے گڑا ترا گوشی۔ آؤ، ہمیشہ من دوست۔ ہمیشہ چی چکے؟ 2000 ہے۔ 2000، ہاں۔ اچھا، گڑا ہمیشہ ہم دے۔ ہمیشہ دے رہے؟ گڑا ہمیشہ، ہمیشہ تیلی یکاں۔ بلے۔ ہاں۔ دگہ چی انتے؟ دو مشین ایشان چی مانی کاں۔ اے دوئیں مان کنے؟ ارے۔ ارے بوا چیک کنتے۔ ہاں، اے شر ہے۔ شر ہے؟ ہاں۔ چی مانی کاں یکی۔ اے وش نہیں۔ دگہ چیا؟ دگہ دیمی صابونی مانی کنگو یا پیار لولی ملمی۔ کسانیں مزنیں نی۔ مزہ ہی نہیں بی بی۔ بس شر نہیں، شما پیک کن تیلی یا کن۔ اے دوئینا۔ تو مرچی ہچ نزورگا ئے۔ آو، بارے چارے بارے، یا بری دینی بارے چی گوشی۔ شے، شے اسپرے۔ انا میں شے، شے، شے۔ ہاں، اے دوئینا ایر کن۔ اچھا۔ اے ٹوٹل چی چو بتا؟ شاں، تیک من ٹائم اڑے پچھے کرے۔ ہاں۔ 3350۔ 350 نگا مزہ 3300 بولے۔ بس شر۔ اوکے۔ بس وڑا۔ مہربانی۔ اوکے۔ شر۔ سیکل چون بچا؟ سیکل منی کم بند بو، من نزان چیا، بلے منی خیال پلگ مسئلہ ہی نہیں۔ کئی بدل نہیں؟ ان دیکھ لوٹ تو برو من وتی حسابا۔ ہلو، تو دیر کنگا ئے؟ جلدی کہ راہی سرے نا، جلدی بیا گھر۔ اب دیر مکن، او گرمی پتہ نا۔ منا گرما مسئلہ نہیں، تئی واسطہ جان حاضر ہے، بلے راہی سرے نا، مردم بدنام بی، رسوا بی۔ شر گرما پیدا کا ہست ہست، بیا، بیا تو نزدیکا ہے نا، بیا، بیا جلدی۔ بیارے۔ تو دیر کنے روڈ سری مردم بنو۔ دزگوار ہم دپتگ، ماشاءاللہ شوقیں چمپل ایں۔ آؤ۔ آؤ۔ تئی منی پسند ہے، من وتی پسند زرتگ، من زانت تر دوست بی۔ شر قربان، شر۔ پسند ہے چی من تی پسند زانی۔ شر۔ برو، برو راہی سرے، برو، برو، برو۔ پکا؟ برو راہی سرے، کم تر چڑھ گیا۔ من دیتا تو۔ اوہ۔ او اسرار۔ او اسرار۔ جی ابا۔ منچو، تو چینی آو تپارا پچ کر بیار گوں، دارا تال کنے۔ تئی ماتے نرنڈگا مارا کوشی دار نہیں۔ اے بھیا کرا بھیا برے جست کنگا یکے نہ برتگاں کار نہیں انشاءاللہ۔ شر بیار گوں۔ ابا دی گپی۔ ہاں منچو۔ منا سنگتی ء گوشی اکبر جاگے دزیں، ای مردم شریں مردم نہ۔ اشکو اشکی مرچاں کپتتی چوک۔ سک سلیں۔ ای مردم شریں مردم نہ بوت، ادا دز ای جاگہ وتی دستا کش، ای مردم ترا جنا ترا حراب کنا۔ اے چونیں دندا ایشی جتا؟ من و نزانی، دگہ دندا شروع کتی، مرچاں اشکو اشکی کپتا۔ ما و غریبیں مردمیں۔ نوکی تو دگہ جنک بازی بوتے درتکے۔ مردماں بچا، مارا بچا۔ شاری تو منا حال داتا، مشے وس سمجھائینی گڑا۔ بس تو جست پرسی بکنی۔ شے مصیبت کتا مارا۔ پریالا گلیں یارا کنائیں دردانی شرید۔ ہاں پائلٹ۔ ہاں با۔ جہازا سپا کنگا ایں مرچی؟ آو سائیکل سپا کی گو لیل کان شودنی کمو۔ اچھا۔ دمک گواز کنے پدا روے، ہاں؟ چی گواز کنے؟ دمک گواز کنے۔ انا۔ چون انا؟ تئی نام مرچاں گرگاں۔ چی شریں کاری تو دستا کتا۔ چی ابا؟ نو ترا وانگ کنگا چی؟ بلے ما واپس چی گوشگا تو ما نزانی۔ منچو، تو اے مردمانی لوگ روا کنے؟ اے ناشریں مردماں، اے شریں مردم نا، 15 روچ ترا بیجنا۔ ابا ما اے وڑی غلطی نہ کتا و نہ کئی۔ ابا تو دگرانی گپ چیا گوش دارے؟ ادا مردم باز گوشاں۔ تو دگر کسی گپ گوش مدار۔ لوگے مردم گوشگاں تو چہ دگرانی گپا۔ لوگ مار تو کائیں گوشگا ایں، لوگ مار تو کائیں۔ تئی کستریں برات ترا گوشگا ایں۔ ایشیا تو گوشے؟ ایشیا بار بار کہتے سائیکل لوٹ میں سائیکل نہ دینی۔ ابا میں وڑی غلطی نہ کوتا نہ کہیں۔ اے من چوک کی کستریں چوک کی۔ نہ، نہ، ابا ما اے وڑی مردمے نا۔ اے وڑی مردمے نا۔ انشاءاللہ ترا شکایت من نہ رسی، اے وڑی مردمے نا ابا۔ گنوک ماس کو تو پیتر آ داتا۔ چی آرڈر؟ نوکی نمبر کئی؟ ہلو، السلام علیکم۔ مرگ، ہلو، السلام علیکم۔ مرگ و دردی نہ لوٹی، کئے برائے؟ من چک ملکموت گپ آیاں، پشنبے آں۔ پشنبے، من چکا تاں چی کتا؟ تے چکا شر نہ کتا، بے چکا تو بر، تو چک تے نہ کشتا کو بس، بے برینو۔ چی کتگی تو گپا گوش؟ تئی چک سرپد نہ بیت، دیم پرا چکا تگا ای ور گوت، تو گڑا کائے باچکے بیار چکا ٹکرو تگا بر۔ انو اگا نہ کشتا ما۔ بسم اللہ، بسم اللہ۔ منی کجا چک؟ تی کدام چک؟ می اکبروک، تی نر۔ اللہ، چون جتا، مدام ما یہ ور جان، اللہ شمارا غرق بکنات، ہمیں ور چون چون ببات شما۔ دگرے چیا دور دیے؟ شر کتا، یہ وڑی کتا۔ چیا شر کتا؟ ما وہ مرچی ابا مگو، مگو۔ اے چون مگو، پری حالا نہ بوتے لگے۔ من ظریف حال دا۔ مجھے چیری بازاری گلیاں تری۔ اچھا بوش، سوج بدے، سوج بدے، گپ نزوری۔ اینو حال ہے۔ تو اس طرح سائیکل چارے چونا؟ سائیکل انچو جانو، سائیکل تے شے گنتریں۔ سائیکل نہ میٹر پہ، نہ ٹائر ما، درو ریوٹ کتگاں انچو۔ اللہ شمارا غرق بکنا۔ مردم، مردم، اے ور چا؟ نی ساجی شپا نو درد بکن۔ مکان اکبر، مکان اکبر، اکبر سرپد نبی۔ گپ بزرگ دینی حالا نہ بو۔ مقصود وتگا بدارا۔ گپ نزوری نا۔ چی ایشا چوش کن بزگا؟ ما گوڈ سمجھائیں، سمجھائیں۔ چی براتا زار کے؟ برا سائیکل وجہ نہ گوشی۔ ما سائیکل سوار بی بی۔ یہ نوالی، دی وچا۔ وہ ٹٹارا کو، یہ کو، واہ، ٹٹارا۔ لیٹ پہ کتا، بلب پا پیران دیما۔ ٹپ درد کن قربانا۔ اینو گپی نہیں۔ اب شو من سمجھائیں تا، تو من سمجھائیں تا، اماں من سمجھائیں تا۔ بلے ابا تو اگا شما من ای وڑ بہ سمجھائیں تے، ما سمجھتگا۔ اولی روچا ما سمجھتگا، ای وڑ اگا شما من بہ سمجھائیں تے۔ اوہ، سمجھائیں اگا می وڑیں ابا۔